کپرو مان اوهان کي خبر ڏيندا هلون ته کپرو جي سول اسپتال جي ڊاڪٽرن ۽ پيرا ميڊيڪل عملي ۽ ليڊي هيلٿ ورڪرن سنڌ حڪومت پاران هيلٿ رسڪ الائونس بند ڪرڻ خلاف doctor Khushi Ram, doctor Pradeep Kumar, doctor Sheryal Qaimkhani, lady doctor Chandra ۽ ٻين جي اڳواڻي ۾ اسپتال جي او پي ڊي جو بائيڪاٽ ڪري احتجاجي مظاهرو ڪيو ويو. هن چيو ته اسان حڪومت جي ڪيل فيصلي کي رد ڪيون ٿا، اسان کي اسان جو هيلٿ رسڪ الائونس ڏنو وڃي، ٻي صورت ۾ احتجاج جو دائرو وسيع ڪيو ويندو. صرف اتنا ڪهونگي اب بس جينا هوگا مرنا هوگا ڌرنا هوگا ڌرنا هوگا جب تڪ سنڌ حڪومت هماري مطالبات کو پورا نهين ڪريگي تب تڪ هم ڀي اپني هڙتالون کو پورا نهين ڪرينگي شرم ڪي بات هي ڪي سنڌ حڪومت ني هم ڊاڪٽرز کو اتنا مجبور ڪر ديا هي ڪي همين اس حد تڪ قدم اٺانا پڙ رها هي آج 22 سي 23 روز هو گئي همين هڙتال ڪرتي هوئي ليڪن رزلٽ ڪڇ ڀي نهين آ رها هي. اب جب تڪ سنڌ حڪومت هماري مطالبات ڪو پوري نهين ڪريگي هم تب تڪ ڌرنا لگائين گي آج هم ني او پي ڊي بائيڪاٽ ڪي هي ڪل هم آپريشن بائيڪاٽ ڪرين گي اگر بهت مجبور ڪيا گيا تو هم هر ممڪنه ڪوشش ڪرين گي ليڪن اپنا حق لي ڪر رهين گي اور سنڌ حڪومت ڪو يه بات ياد دلا دين ڪي هم هي وو فرنٽ لائين سولجرز هين جو ڪورونا مين سب سي آگي کڙي هوئي ٿي هم هي وو فرنٽ لائين سولجرز هين جو فلڊ رليف ۾ سب سي آگي کڙي هوئي ٿي تو سنڌ حڪومت ڪو يه بات ياد رکني چاهيي. بسم الله الرحمٰن الرحيم نحمده و نصلي و نسلم علي رسوله الڪريم اڄ اسين سڀ هتي گڏ ٿيا آهيون ۽ اهو جيڪو منهنجي دوستن ورجائي ورجائي ڳالهه ڪئي ته هيلٿ رسڪ الائونس ان جي باري ۾ احتجاج پيا ڪريون ۽ جيڪو ميڊم صاحبه اسان هڪڙو لقب ڏنو آهي حرام خور جو ڇا اهي حرام خور آهن جيڪو پنهنجون زندگيون ڏئي شهيد ٿي ويا آهن اسان جا جيڪي ڊاڪٽر صاحبان جيڪي شهيد ٿي ويا آهن انهي لفظ سان انهن جي پوئرن تي ڇا گذريو هوندو. اسين فرنٽ لائين فائٽر هئاسين ۽ اهو وقت آيو جڏهن جيڪي عزيز پنهنجن عزيزن جا لاش قبول نه پئي ڪيا اهي اسان انهن کي جيڪو آهي دفنايو ڪيو انهن جو علاج ڪيو ۽ اسان کي اهو لقب ڏنو ويو آهي. اسين هن قوم جي ڪريم آهيون اسين خوش نه آهيون جو اسين هن روڊن تي اچون احتجاج ڪريون هيڏي وڏي مشڪل سان ايم بي بي ايس ڪرڻ ڊگري وٺڻ ان کان پوء اسان کي اهو صلو ڏنو ويو آهي ڏاڍي افسوس جي ڳالهه آهي اڄ مون کي شرم پيو اچي ته آئون هن هيلٿ ڊپارٽمينٽ جو ڪو ميمبر آهيان. جي سڀني دوستن اهو ئي ٻڌايو آهي ته اسان جا مطالبات اهي ئي آهن جيڪو هيلٿ رسڪ الائونس آهي ان کي بحال ڪيو وڃي جيڪي صحت کاتي جي ملازمن کي جيڪي ٽائيم اسڪيل پروموشن ڏنا وڃن انهن جي وڌندڙ بيچيني کي ختم ڪيو وڃي. ته هو جيڪي عام مريض جيڪي هتي او پي ڊيز ۾ اچن پيا اهي پريشاني نه ڏسن اسين نٿا چاهيون ته هتي جي عوام جيڪو آهي پريشاني ٿي ڏسي ان کي پريشاني عوام جي کي ختم ڪرڻو آهي ته صحت کاتي جي اسين سڀني عملدارن کي اعليٰ عملدارن کي اها پرزور اپيل ٿا ڪريون ته مهرباني ڪري صحت کاتي جا جيڪي به ملازم آهن انهن جا جيڪي جائز مطالبات پورا ڪريو ته هتي جي جيڪا عوام جيڪو آهي پريشاني کي منهن نه ڏي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews.hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.